بابائے قوم، بانی پاکستان، قائد اعظم محمد علی جناح ءِ 149می ودی بیتگی روچ مروچی تیوگیں ملک ءَ عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ مزار قائد ءِ سرا گارڈز ءِ بدلی ءِ پروقار تقریب برجم دارگ بوتگ۔ پاک فوج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ سلامی ہم داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بابائے قوم قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ خراج عقیدت پیش کتگ۔ آئی ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ یوم ولادت قائد اعظم مارا یقین، محکم انت ءُ محنت ءُ عزم ءِ یات دات۔ مزن وزیر شہباز شریف ءَ قائد اعظم محمد علی جناح ءِ 149می ودی بیگ ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ تیوگیں راج بابائے قوم ءِ اے روچ ءَ آئی ءَ سہریں سلام پیش کنت۔ اے روچ تجدید عہد ءِ روچے، آئی ءِ اصولانی قومی سطح ءَ عمل المی انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ قائد اعظم محمد علی جناح ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، قائد اعظم ءِ اصول، ایمان، تنظیم، قومی مستقبل ءِ محکمیں ضمانتے۔ سرفراز بگٹی ءَ قائد اعظم ریزیڈنسی زیارت ءَ پرچم کشائی مراگش ءَ بہر زرتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، ہندوستان ءَ غرور بوتگ کہ آئی ءِ دنیا ءَ گوں جوانیں سیادی ءَ پاکستان ءَ سال 2025 ءِ سوبمندی ءَ پد سال 2026 ءَ سوبمندی ءَ داخل بیت۔ مزار قائد ءِ سرا حاضری دیگ ءَ پد رسانکدر ءَ گوں تران کنان ءَ مراد علی شاہ ءَ گوشتگ کہ جوانیں گپے، پی آئی اے نجکاری بیتگ۔ دالبندین ءِ نزیک ءَ آر سی ٹی مزن دگ ڈھاڈڑ ءِ دمگ بوزر ءُ زمبا گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران۔ لاش ڈی ایچ کیو اسپتال دالبندین ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان ءَ چہ اندرونی صوبہ ءُ ایدگہ صوبہانی واستہ ٹرین سروس یکبر پدا معطل کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا سیکیورٹی بنشون ءِ ردا ٹرین سروس یک روچے واستہ معطل کنگ بیتگ۔ کوئٹہ چہ پشاور ءِ واستہ جعفر ایکسپریس مروچی روانگ نہ بیت۔ کراچی ءِ دمگ لیاقت آباد نمبر 5 ءَ لوگ ءَ آس لگتگ۔ فائر بریگیڈ ءَ آس توسینتگ۔ فائر بریگیڈ ءِ ردا لوگ ءِ آس توسینگ ءَ سئے گاڑی بار زرتگ۔ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ بلوچستان ءِ جتائیں شہراں مروچی موسم سارت ءُ ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ گیشتریں ضلعاں سارتی زور برجاہ انت۔ گوریچانی دمگاں موسم سارت بی، گوریچانی روکپتی دمگاں موسم جمبر ءُ ساچان بیگ ءِ گمان بیتگ۔